خیبر پختونخوا ءِ ضلع خیبر ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ چار خوارج ہلاک بیتگ۔ دو نیمگی تیرگواری ءَ چہ سپاہی عامر سہیل آفریدی ہم شہید بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا خوارجیاں پاکستان ءَ پترگ ءِ کوشست کتگ، ہمک ءِ سیکیورٹی فورسز ءَ بے سوب جوڑ کتگ۔ ضلع خیبر ءَ پاک افغان سیمسر ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ چار خوارج جنگ بیتگ، چشکہ دو نیمگی تیرگواری ءَ سپاہی عامر سہیل آفریدی شہید بیتگ۔ 23 سالی سپاہی عامر سہیل شہید ءِ سیادی ضلع خیبر ءَ چہ اِنت، چشکہ آئی ءَ سوگوارانہ مات، پت ءُ برات یل داتگ اَنت۔ ترجمان پاک فوج ءِ ردا پاکستان یکشلا افغان حکومت ءَ چہ بارڈر ءِ سرا مؤثر انتظام ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ گوشگ ءَ اِنت۔ امیت اِنت کہ عبوری افغان حکومت وتی ذمہ واریاں سرجم کنت۔ خیبر پختونخوا ءِ ضلع خیبر ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ چار خوارج ہلاک بیتگ۔ دو نیمگی تیرگواری ءَ چہ سپاہی عامر سہیل آفریدی ہم شہید بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا خوارجیاں پاکستان ءَ پترگ ءِ کوشست کتگ، ہمک ءِ سیکیورٹی فورسز ءَ بے سوب جوڑ کتگ۔ ضلع خیبر ءَ پاک افغان سیمسر ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ چار خوارج جنگ بیتگ، چشکہ دو نیمگی تیرگواری ءَ سپاہی عامر سہیل آفریدی شہید بیتگ۔ 23 سالی سپاہی عامر سہیل شہید ءِ سیادی ضلع خیبر ءَ چہ اِنت، چشکہ آئی ءَ سوگوارانہ مات، پت ءُ برات یل داتگ اَنت۔ ترجمان پاک فوج ءِ ردا پاکستان یکشلا افغان حکومت ءَ چہ بارڈر ءِ سرا مؤثر انتظام ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ گوشگ ءَ اِنت۔ امیت اِنت کہ عبوری افغان حکومت وتی ذمہ واریاں سرجم کنت۔